اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں وقاص غوری اور تساں تکنے پے اپنا فیملی یوٹیوب چینل وقاص غوری وی لاگز۔ سب تو پہلے ساریاں کی جمعہ مبارک۔ اج جمعے نا بابرکت دن ہے اور ساریاں کی جتھے جتھے مسلمان آباد ہے، اللہ ساریاں کی جمعہ نصیب کرن اور ساریاں کی جمعہ مبارک کرن۔ اج فرائیڈے ہے، گھر ہی ہاں، روٹین بڑی ٹف جی ہے کیونکہ راتی ہوئی گئی ہے بارش اور بارش نال موسم بڑا ہی پیارا ہوئی گیا۔ اور جدوں موسم پیارا ہونا تاں دلی خوشی تاں ہونی ہے نا جی۔ تاں اس نال تساں تکنے ہوسو کہ ایک گلوز شلوز لگے ہوئے، ماسک شاسک لگیا، خیر ویسے ہی، اے کیاں لگیا، کوئی بیمار تاں نہ ہوئی گیا؟ بیماری تاں چلو اللہ نے ہتھ چ ہے، اللہ ہی شفا دینے آلا۔ اج کوئی تھوڑا جہا گھر نے چھتاں نے اوپر کم کرنا، او تساں کی تھوڑا جہا روٹین دسنا ہے، کیونکہ گھر نا کم تساں پتہ بڑا ضروری ہے۔ اے نکے موٹے کم گھر نے آپے کرو تاں بہتر رہنا۔ تے ساری تفصیل دساں تھوڑی تھوڑی، پسند کرے وی لاگ نا، انتظار رکھو اگے کیا ہونے آلا۔ لو جی، سب تو پہلے تساں کی دسنے آں پے چھتاں نی اساں صفائی کری اوڑی ہے۔ اے چھت وی صاف کری اوڑیا۔ اگے تساں ادھر اچھو جی، اے چھت وی اساں صاف کری اوڑیا۔ ٹھیک ہے، صفائی بڑی ضروری ہے کیونکہ اس نیچے جڑے کنکریٹ، بٹے شٹے، گند گند ہونا نا، اے اساں کی چکنا پینا۔ اے چکساں، اگے آؤ جی، اے تکی سکنے ہو۔ اے اساں صفائی فی الحال کیتی ہے کیونکہ تساں پتہ کہ صفائی ضروری ہے۔ جوڑاں وچ تساں پتہ جو سیمنٹ پینا ہے، اے پہلے صفائی ہوئی چکی ہے۔ تے ہن اگلا کم اساں تساں کی دسنا کیڑے کیڑے اساں جڑے آں دیسی مسالے جات جڑے استعمال کرنے آں، جڑے اساں دیسی مسالے جات جڑے استعمال کرنے آں، کس طرح بنانے آں، اے وی ایک ٹیکنیک ہے نا، سوچ ہے نا، اے وی تساں کی دسنے آں۔ آؤ جی ہن اے وی دسنے آں۔ رحیم جی، فرسٹ آف آل تساں کی دسنے آں کہ جی اساں جڑا دیسی جگاڑ کرنے آں نا چھتاں نے، او کیا کیا ہونے؟ اساں کنے آں جناب سیمنٹ، جڑا مارکیٹ چ لبنا سیمنٹ، اے آندے آ تکو جی سیمنٹ، کالا سیمنٹ اس کی آخنے۔ اے جناب سیمنٹ ہے، ٹھیک ہے جی۔ اس دے نال اساں آننے آں جناب چٹا سیمنٹ، اے چٹا سیمنٹ وی آندے آ، ٹھیک ہے جی۔ چٹا سیمنٹ تے کالا سیمنٹ اساں جڑا ہونا نا حسبِ اے مقدار ایک بنانی پینی، اس نے مطابق جڑا اے اساں تیار کرساں۔ پھر اساں انہاں جوڑاں پر پہلے گلا باساں، گلا کرنا او اس نے طریقہ دسنا، پھر خشک مارساں۔ اس نال تساں نے اے ہونا کہ جڑے جتنے پرانے تو پرانے مکان ہونے نا، اے کم از کم سال ڈیڑھ سال گزارا کری جانے، کیونکہ اساں اے جڑا اے کم جڑا کیتا سی، اے تقریباً کوئی ڈیڑھ دو سال ہوئی گئے کیتا سی، لیکن ہلکی جی شکایت آئی ہے ہن۔ تے اساں آخنے کہ اس کی وی کمپلیٹ کراں، کیونکہ سردیاں نا موسم آئی رہیا اور بارشاں نا سیزن تے دسیا نے، تے بارشاں تے چلو ہونیاں رہسن، تے چلو ہے کہ ایک نظام بہتر ہوئی جاسی۔ ایک تاں انسان نا کم ہے، نال تجربہ وی خود بننا، اور اے ہے کہ ٹف رہنی، باڈی وی بڑی ٹف رہنی۔ ہن آؤ جی اساں دسنے آں اے بنانے نا طریقہ۔ اچھا جی، فرسٹ آف آل تساں کی بانے سیاں پے کہ اساں جناب ہے سیمنٹ جڑا نا، کالا سیمنٹ اساں اس کڑاہی چ بائی کندا، کیونکہ تھوڑا تھوڑا اساں، ایک کالا سیمنٹ ہے، تھوڑا تھوڑا اساں پہلے بنانا ہے، پھر اساں جناب ہے چٹا سیمنٹ، اے تکو چٹا سیمنٹ وی اساں اس نے وچ مکس کرنا ہے۔ ٹھیک ہوئی گیا جی۔ چٹا سیمنٹ وی اساں ضرورت نے مطابق جناب، کیونکہ اساں دو ترے دفعہ بناساں، گٹھا نہ بنان گے، کیونکہ اجے کوئی پتہ نہیں کتنا لگسی۔ تے اساں اس کی کرساں مکس۔ ٹھیک ہے جی، اے اساں تکو کرنے آں پے مکس۔ ٹھیک ہے جی، اے دیسی کم او ہونا کہ اے تساں نا ویری ایمرجنسی جڑے معاملات ہونے نا، بارشاں شارشاں، ٹپ ٹپ، پرانے چھت، اے اس کی بڑا کنٹرول کرنا نے۔ ٹھیک ہوئی گیا جی، ہن اگے جلنے آں، تساں کی مزید اس کی مکس کری کے تے کتھا بانا تے کس طرح بانا، او وی چیک کرانے آں۔ ٹھیک ہے جی۔ اے جناب، ہن اساں اس نے وچ تھوڑا تھوڑا پانی پانے آں، تاکہ اے پانی بائی کے اساں، کیونکہ اساں اے تریڑاں وچ بھرنا ہے سیمنٹ۔ ٹھیک ہے جی، اے جناب تکنے ہو، ہن اتھے رکھنے آں، ہن اس کی اساں کرنے آں مکس۔ اے تکو جی، اے جناب مکس ہوئی رہیا۔ اے بڑا جناب ختم، بڑا جمی جانا نے، بڑا بٹا بننا نے۔ اے جو جوڑاں ہی باہو نا، اے جوڑ جناب سدھے ہوئی جانے نے۔ اج کوئی مزہ نہیں آئی رہیا، پر چلو کوشش کرنے آں۔ ٹھیک ہے جی، اگے جو لو جناب، ہن اساں جناب عالی اس، اے جڑا پتلا مسالہ نا، جڑا اے پہلے اساں اے تکو ایاں بس، تاکہ اے جناب انہاں درزاں وچ بڑا ہے۔ ٹھیک ہوئی گیا جی؟ اے، بس ٹھیک ہوئی گیا۔ لو جی، اس طرح تکی سکنے ہو حالت کہ کم شم تھوڑا کمپلیٹ کیتا، کافی سارا اے تکی سکنے ہو۔ اے وی کری اوڑیا جناب، اس چھتا نا وی کری اوڑیا، اس چھتا نا وی کری اوڑیا، اور اس چھتا نا وی کری اوڑیا۔ ہن تکو اللہ تعالیٰ خیر کرے۔ تساں پتہ کہ تھوڑے تھوڑے نکے نکے کم کرنے پینے۔ تے ہن اے ہے کہ جمعے نی نماز نی تیاری، اذان ہوئی گئی ہوسی تھوڑی دیر بعد۔ تے جمعے نی نماز نی کرنی ہے تیاری، جمعہ پڑھساں اور جمعے تو بعد تکنے آں کہہ کچھ مزید روٹین بننی ہے، او وی تساں نال شیئر تے کرنی پیسی نا۔ گل اے ہے کہ تساں پتہ کہ کم کاج تھوڑے بہت اللہ تعالیٰ اگر ہمت دئی رکھے نا تو ساریاں کی کرنے چاہینے۔ تے ماڑی تو کوشش ہونی ہے کہ جیڑا وی کم ہوئے نا اپنے ہتھوں اور اپنی محنت نال کراں۔ ٹھیک ہے، چلو جسا بڑا کم ہوئے او تو نہیں ساڑے کول ہوئی سکنا، لیکن چھوٹا موٹا کم اساں کری کنے آں، اسی کوئی شرم نہیں ہونی چاہیے۔ تو ساریاں کی کم کرنا چاہیے، کم محنت نال کرو اور جتھاں تک ہوئی سکے ایک دوے نال تعاون کرو، کماں وچ ساتھ دیو۔ تے میں تساں پتہ کہ میں تساں نال وی ملاقات کرنی پینی ہے نا جی لازمی، اس واسطے میں تھوڑا جہا جلدی جلدی کرنا پیا۔ ہن جلنے آں، کپڑے شپڑے استری ہوئی چکے ہیں، جمعے نی تیاری کریے تے پھر جمعے تو بعد ملساں، ٹھیک ہے؟ ہاں جی، میں تساں بایا سی نا جمعے نی تیاری شیاری کرنے آں پے، تے ہن اساں جناب جمعہ پڑھنے سے آئی گئے آں۔ اے تکو زمان چوک پلوٹاں مسجد وچ تے ہن جمعہ ادا کرساں، جمعہ ادا کرنے تو بعد پھر واپس ہن تکنے کیا روٹین بننے، ایک شادی وی ہے، اتھا وی جانا۔ تے اے سارے جناب دوست آئے رہے، معروف بھائی سعودی عرب تو آئے۔ کیا حال ہے معروف بھائی؟ تے چلو نماز جمعہ ادا کرنے آں، تے پھر اگلا سین دسنے آں کیا بنے۔ اے مولائے کریم، ہماری اس حاضری کو اپنے دربار میں قبول فرما۔ آمین۔ اللہ، ہماری زندگی کے جتنے بھی گناہ ہیں، صغیرہ، کبیرہ، دانستہ، غیر دانستہ طور پر، سچے دل سے اللہ ہم معافی کے طلبگار ہیں، اللہ تو معاف فرما۔ اللہ، آئندہ بچنے کی اللہ پوری کوشش اور عزم ہے، کا ارادہ ہے، اللہ تو ہمیں اس پر پورا پورا اتار۔ اللہ، جو احباب ایمان کی حالت میں دنیا سے جا چکے ہیں، اللہ ان کی مغفرت نصیب فرما، اپنے جوار رحمت کے اندر جگہ۔ ماشاءاللہ جی، تکو جی، سب تو چھوٹا نمازی میکی مسجد وچ اے نظر ہے۔ کیا نام ہے آپ کا؟ نام کیا ہے؟ نام کیسا؟ معاویہ۔ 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 تساں کیا لگنا؟ بیٹا۔ بیٹا جی، اے نا والد صاحب، تساں کیا نام؟ عبدالحمید۔ ہاں جی، معاویہ، ماشاءاللہ جی۔ بس یہ تکو چھوٹے چھوٹے بچے بھی اچھنے نمازاں سے، پڑھنی چاہیے نماز، ساریاں پر فرض ہے۔ اور تکو والدین کتنی نال محنت کرنے، اپنے بچیاں کی آننے کہ اچھو جی نماز پڑھو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جناب اساں آئے ہاں شادی، تساں بایا سی۔ ماشاءاللہ جی، کھانا شانا جناب کھانے آں۔ ادھر بھی تکو چاول، اے مٹھے چاول۔ اے کھٹے چاول۔ ہاں، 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 ہاں۔ آ تو بھائی جناب، اے بیٹھے ہوئے جناب ساڑے نال۔ اے جناب تکو عوام بیٹھی ہوئی ہے جناب، کھانا پینا کرنے آں تے پھر انشاءاللہ ہاضمہ کرنے آں جی۔ ہاں۔ اے تک، آ تو بوٹی چنگی نے جی۔ کیا خیال ہے؟ یہ ہن خاصا فرق سی نا۔ نہ، نہ، ٹھیک ہے۔ او جی، اے تکو جناب بیٹھے ہیں جناب بھائی انور صاحب۔ انور صاحب، کیا حال ہے؟ الحمدللہ جی، شکر۔ تساں آخیا کہ میں جلیا، میں جلیا نا، میں ایتھے ہی ہاں۔ چلو۔ ٹھیک ہے، تساں کھانا کھانا ہون گے؟ نہیں جی، ہن کتھے کھانا؟ راتی کھاسو؟ ہیں؟ مہمان کھان تو بعد۔ اچھا، بعد کھاسو، تے تساں مکی آخنے ہو نا کہ جے نہ جاؤ، اتھے ہی رہو۔ مطلب گپ شپ لانے واسطے۔ جی، جی، بالکل۔ چلو، گپاں شپاں جناب ہوسن۔ جناب۔ میں بہترین گپ لاساں جناب انور صاحب۔ زبردست گپ ہوسی۔ تے فینٹا جناب، ماڑا گلاس کون لبنا؟ تساں گلاس جناب گیا ٹھیک کتھے؟ سرکار، اے جناب، بھائی ناں بھلی گیا پھر۔ افضال۔ افضال، افضال فرام دبئی۔ اور جناب، کیسی ہے صحت؟ الحمدللہ جی، ٹھیک۔ کیسا رہا دبئی؟ دبئی بہت بیسٹ رہا جی۔ اچھا، اساں کی کوئی یاد کیتا نے دبئی کونی؟ بالکل جی، یاد کیتا۔ کیا یاد کرنے رہے ہو؟ اساں نی خواہش سی تساں اتھا اچھو۔ اچھا۔ تساں کی پھیراں ٹوراں۔ ہاں۔ برج خلیفہ دساں۔ ہاں، ہاں۔ برج العرب دساں۔ کیا بات۔ چلو، اللہ خیر کرے جناب، تساں نی بڑی مہربانی، تساں اساں کی اتھا بھی یاد رکھیا، اساں بھی تساں کی بڑا یاد رکھیا۔ تے جناب، انشاءاللہ کدے دبئی آئے آں تے تساں نال لازمی ملاقات بھی ہوسی۔ انشاءاللہ جی، ویلکم۔ ٹھیک ہے نا، بڑی خوشی جناب، تے بڑا جناب اساں ایک کھانا شانا اتھا کھادا۔ اے تکو جناب ساری عوام کھلتی ہوئی ہے، مہمان بس ایسن تھوڑی دیر بعد۔ کھانا شانا کیسا بنتا؟ بہترین جناب، الحمدللہ، مزے والا کھانا سی۔ اور پاکستان نا موسم پسند کیتا؟ بس زبردست۔ تساں دسو، اساں رہنے پاکستان۔ اساں کی بھی پسند آیا، اساں تساں کی۔ ہاں، اساں آنے، اساں دبئی پہنچاں تے۔ ویلکم جی، اچھو۔ چلو اچھو، اساں تساں تھوڑا جہا ادھر نمونہ چیک کراؤ کھانے نے مزید۔ واہ جی واہ، اے تکو جناب، کیا بات ہے، دیکھ تے بھائی افضال جناب، جناب۔ ڈیوٹی تساں نی ہے بھائی افضال؟ جی بالکل۔ افضال صاحب دی ڈیوٹی ہے جناب، پنجاب دا کلچر جناب، کیا بات ہے۔ ادھر تکو جناب ساڑے ساتھی، کوئی جناب کھانا شانا تیار ہے، کھانا شانا چل رہا بہترین جناب قسم نا۔ تے ہن اگے جلنے آں، تکنے آں۔ ادھر جناب روٹیاں، ادھر جناب چاول، کیا بات ہے جی۔ اے جناب ساری عوام بیٹھی ہوئی ہے۔ اے تکو جناب، کیا بات ہے۔ میں تو یہ تکنا ایسا پلیٹ، کیا بات ہے، واہ۔ بہترین ونڈر ٹیسٹ ہے۔ میں کہنا جی، کیا بات ہے۔ زبردست، اساں بھی کھادا، بڑا مزہ آیا۔ اچھا استاد جی۔ نہ، بڑی مہربانی نا، بہت پیارا بنتا سا کھادا کھانا۔ واہ جی واہ، کیا بات ہے۔ لو جی، اے بھائی سارے ملے تے اتھے پکیا گوشت موٹا تے اے آنے میں گوشت نہ کھانا۔ کیا وجہ جی، کیوں نہ کھانے؟ اے معاشرہ نکلا جی میرے۔ ہاں۔ اسی وجہ نہیں کھانا۔ موٹی گیم ہو گئی۔ موٹی گیم۔ تے گوشت چھڈ دتا۔ تے ہن کی کھاندے ہو؟ سبزی۔ سبزی؟ سبزی۔ بس، لون شون پاندے ہو وچ؟ جی ہاں، نمک پانا ہے ہلکا۔ ہاں۔ اے جناب، بڑا گوشت بہوں کھانے ہونے سن، لیکن ہن نہیں کھانے پے، کیونکہ ہن انہاں پر تھوڑی لگ گئی ہے پابندی۔ تے اتھے شادی پر تساں پتہ پنجاب نا کلچر ہے، پنجاب نے ساڑے بھائی سن، اتھے پنجاب نا کلچر چلنا کشمیر نے بھی، تے اتھے پکیا موٹا گوشت، یعنی کٹے نا گوشت۔ جی ہاں، کٹے۔ کٹے دا؟ اے کٹا سی، کٹی سی؟ کٹی۔ کٹا، کٹا، کٹ سو تساں کٹی، کٹا۔ اوہیا کٹی گیا نا۔ پتہ چلو۔ مارا۔ نہ، نہ، ٹھیک ہوئی گیا۔ چلو جناب، مزید انشاءاللہ گپ ہونی ہے۔ چلو۔ بس جناب، تھوڑی دیر بعد آنے تو جناب برات آ رہی ہے، برات آ رہی ہے تو جناب تساں کی پنجاب نا کلچر، پنجاب نا ڈھول شول بس نہیں ہے۔ تے اتھا تو رواج نہ رکھے آ کہ اے تو کوئی نہ، او بھائی نچنے پے۔ رواج نہ رکھیا، جڑے مہمان لوکل ہونے، انہاں نے کھانا شانا پہلے کھلائی اوڑی نا۔ آخر ایک اپنا کلچر ہے، او سوچنے آں کیا بننا۔ اے ڈھول شول جناب ریڈی ہیں۔ اے ڈھول بجسن تے جناب کوئی برات شرات ایسی۔ واہ جی واہ، کیا بات ہے جی۔ اے ڈھول شول جناب ریڈی ہیں۔ ہاں جی، آئی گیا واپس۔ تے اج نا دن بڑا ہی بزی رہیا جی، بڑا ہی بزی دن سی۔ بڑے کم کاج سن، گھراں نے کم وی سن، جمعہ وی سی، پھر شادی وی سی، تساں ولاگ وی تکیا ہے۔ تے بڑا اچھا دن گزری گیا جناب۔ اللہ تعالیٰ خیر و برکت رکھن سارے واسطے۔ ہن اس طرح بالکل شام ہونے آلی ہے، مغرب نا ٹائم ہونے آلا، مغرب نی ہن اذان ہوسی، نماز پڑھساں۔ تے بس اج نا دن گزری گیا۔ امید ہے تساں کی اے ولاگ پسند ایسی، پورا تکیا ہے، لائک کری اوڑیا، سبسکرائب کری اوڑیا ہے پلیز۔ تے اپنا خیال رکھیا ہے، ارد گرد اپنے بھیناں بھراواں نا خیال رکھیا ہے۔ تے انشاءاللہ زندگی اگر اللہ تعالیٰ نے دتی تے کل ایک نویں ولاگ نال پھر حاضر ہوساں۔ تھوڑا جہا تساں کی اج رٹے نی شام دسنے آں، تھوڑی جی اس اینڈ کرنے ہو۔ تے بڑا ہی نظارہ تکو جناب، بارش نے امکانات ہن، بالکل سکائی جڑی ہے۔ اے تکو اس پاسوں پتہ لگنا بارش آئی۔ زبردست قسم نا جناب اینڈنگ شام ہونے آلی ہے۔ کل انشاءاللہ اللہ زندگی دتی تے فیر تساں کول حاضر ہوساں۔ اپنا خیال رکھیا ہے، دعاواں شامل رکھیا ہے، درخواست ہے دعاواں نی۔ تے کل امید نال کہ کل اک اچھا دن فیر ایسی، تے اسے طرح ہنسی خوشی اساں سارے اپنا وقت پورا کرساں۔ اللہ سوہنے نے حوالے، کل ملاقات ہوسی۔